أبيت محرنا كروستوس بطعمي ده حزنك أبيت أزجي محرنا خلت عمت عد عرب صنيحة فقرني أنا جوه تقبلي مش تقتلوا وأزجيو محرنا أتنا حواتي تتنقع سلام تعنا هبلي خبرات خططتلي هم يخاتهم همين يخم دحنا لكم أنا دحنا إيز جاي هري مسجن سلامية همزة أنا سلام دنا أخويا وخلات خاتم سلام تقانونا يوترا تسفاي حاجة سيدك عبيتي وزال خن أخلات خاتم سلام خاتني بزح لما أنت حزل خاتم مسئين نخو بزعوا حنتي أب سعود عرب دنا حفتنا لقط أما قد أي حزل خن مسئين نخو مالتي بزا قط يا ولا صراحة قصلا لخن خيو إنه ብዙሕ ግዜ ተደጋጋሚ ብዛዕባ ናይ እንዳ መዳም ብዙሕ ነገር እንትን ድብል ማለት እዩ ምክንያቱ ክላትና ንምሃረሉ እየ ድብል ሓንቲ ሓፍትና ክልተ ዓመት ኣብ ስዑድ ዓረብ ተቐሚጣ ፍቅረኛ ተቐቢልዋ ንጎ ተቐቢሉ ምሸት ቀቲልዋ ኢሎም እንትን ኢሎም ማለት እዩ ኣብ ነባሪት ስዑድ ዓረብ እያ እና ብዘጋጣሚ ኩልኽን ማለት እዩ ኣሕዋተይ ትጠንቀቃ ቤዛኸን ትጠንቀቃ ምክንያቱ خذ سعد عب سعودنا هنا بزحسي تقبل لي ناس إنا حواتنا نيو ولادنا نيو دقننا بجنب بزحات بيتسوي نيو نعم بتشوم القبلو إنا أحواتي كابز عينة جودي محارنا خلاتنا همز عينة نتنقعلو فقرنيانا أمون يجيلنا بزحنا قرنا دن برعنا دن جاوتنا بزحنا قرس لتقومنا نيو مالتيو بيزا خن خنت تنققا كذا حفتنا سي يمحرر همزة عينت نجر بطعم إلى حزنك قرمي لا بيتسمر خوا أس يتقبلوا أس تقبل لما ياو هو تحلفوا أيو مالتيو إن كل ختن فقرني أي أموني جيل خن فقرني خن قبلنا أي خن لب خن ودي خنسي لا فقرني خن أي تجيا ماني يخون ماني يخون لعل خلو بيتسو خاتن أحوات خاتن دكنا خاتن يوم سلزي تقبلت بلتها خنسي فقرني أموني جيل خن لا فقرني خن أي تخدا لم يسه حمي غينه سو مخانس حدي وإنه سو مسجنزة مسخالي نجري دنهاتي حدا سو مالتي سلزي كل خن عرفتنا أمونات يوم جزع يوم لا لنا بزح نجر دنشود نجرنينا أرى بتلي عد عرب دن هنا بيتسونا قرش بلي عمنا حواتنا قرش بلي عمنا لا ولنا فقادنا فقرنيانا لتجانا جنا جود أمون دا مثلنا لا أودن دن الأخنينا أقوالات مالتي أتنا حواتي تتنقق كل خن تتنقق مالت أي تؤمنهم جنزة خليه وسدوا ما جرش أهوتهم خزقوا العزياسي من يتحتت النت نايمني جيجاو متشونا على أي حقي سلازي خلات ناسك هون مهار احنا سي الصح اوريدي حدا شعب صحي وانه تم جبر جين احنا لك نمهار لني انا كلنا دق عبيتي مخنياتو همزه عينت ነገር بطعمي ما فرحي بطعمي لحزنك عدي خيده مس بيتسبي مس حواتي كراخ بلالخا امنغو همزي من قد تقارلاس بطعمي محزاني بونت كاوله كل غزي تودع الخلنا تاي تعدلنا بمقبونت أو سعودني أنا ولا استاي كل جزء تتقعت لقن لنا تخلنا يو أتحوتي بصر نمهر نماني نمهر يدحرقاتي نمهر ليلة بزحات إني أخاتن أنا بزحنا جر يهل رمالتي بونت تصور لك خيانسي همزين عقدك مسلك ويكع تايم الكوتة بهالنا جرني تايم الكوتة يخوني بتلي عرب هاجر دن هنا قالت أتنحواتي جنزة خن أرما جنزة خن تتنقع قولي لو زعد جن لنا برقص بزحات حواتي تشود اللخن بتلي همز جنان أخن نازعد جود نجار ده فلات خناه ملء أبلهم جنجن دحبلهم خن حقق مثلك سويت إنها ليتهم سويت يبليلهم لجأوت خن جنزو خن يولع خن تعامل 3 عامت جنزو خن بليعهم خن دحرس خاطر مجرش أكونتا لخنا فدي غارت خن مفرح يجور خن بزح نجار ين أبزعد كونتات مالتيهم إن كل خن حواتي تقبلي حوات خن حريق خنسي لا قوانت سي أي تتبقى حوقة أي حوقة أو حماق شجر خام حوقة أي حوقة بونت سلازو كل خن حواتي معاري كهمز عينة نجاري محارنا خلاتنا متشم سالة تهجيرة أميناتو ناتي الخا أمين خا تطبق الله هي متشم سالة أمين خا من كأمن خوينو جن همز عينة رقمة همز لولو حماق نجار لحاسو جن يمحارنا خلاتنا وسدتنا هنا بتريسي أو عرب هنا قالت خول لنا ما تتقعتي كل جزء لأمنا يسوي يخاد حنا بزك يخاد عنا مالتيو سلازي كل خن حواتي مع عريت بيزخن تتنقعاتها كل خن مالتي كابزا حفتنا دي نمهر كلنا ولدي كاغني يوم يجي صباح تقررين فقرنيا كاغني يل بهالنجر أي سرحي أحوات خن يقبل خن بيتسو خن يقبل خن كلهم سلازي
زحفتنا ترى لخنا بطعمي لحزنك عدي كعرفي لا عدخا خيرخا مس ቤተሰብካ ትጫወት እንደይ ነገር ለሓሰብካን ሃለኻ ኣብ መንጎ ብወዲ ጓና ሃምዝ ገይርካ ትብል ተለኻ ሲ ብጣዕሚ እዩ ለሕዝነካ ለቤተሰብ ለሲ ብጣዕሚ እዩ ለሕዝን ብሎ በቃ ቅራሕ እንት ኢለ ፈጥረልካ ማለት እዩ በእውነት እና ኩልኽን ኣሕዋተይ መዓረይ ጥንቃቐ ግበራ ፍቅረኛ ይቅበለኒ እዩ ኣሙይነ እየ እሱ እዩ ንህኒ ማንም ሰብ የብለይ ልዕል ወለደይ እሱ እየ ልሓስብ ሃምዝ ላበልና ሽወድ ለና ኣተን ኣሕዋተይ ኣጓላት ሽወድ ለና ኢና እሱ እንህን ኣሞን ግዛዕ ይላና ሲ ምንም ጥቅም የውሊ ሁላትና ተሸወርት ኢና ልኮን ለና በእውነት እና ኩልኽን ኣሕዋተይ መዓረይ ማለት እዩ ትጠንቀቃ ሃምዝ ኣነ ድብለካትን ምክንያቱ ሕዚ ብቻ እንድዒ መፍርሒ ግዜ እንድዒ ሃምዚ ሰኺሩ ዲ ነይሩ ወይስ ታእዩ ነይሩ ዝና ፈጣሪ ሓይሊ እዩ መቸም ናፈጣሪ ነገር እዩ ታእዩ ኮይኑ ሃምዚ ገይርዋ ብጣዕሚ እዩ እንትን ንብል ማለት እዩ እና ኩልኽን ትመሃራሉ ኣሕዋተይ መዓረይ ካዝ ኸይድና ሲ ፍቅረኛ ናቀበለና እዩ በተለይ ሃምዚ ድንጫወተን ኢና ቀልድ ምሲና ቆም ነገር ደንዛረወኒ ኢና ማለት እዩ ፍቅረኛ ዕምባባ ሒዝ ክቀበለኒ እዩ ሓፍተይ ዕምባባ ሒዛ ተቀበለኒ ታገድሽኒ ግዴታ ፍቅረኛ ድዩ ኣሕዋተይ መዓረይ ኣሕዋትክን ይቀበልኽን ቤተሰብክን ይቀበልኽን ትርልኽኖ ፍቅረኛ ኢላ ለኣመነቶ ናብ ባዕለይ ሰብ ኢላ ለኣመነቶ ሃምዚ ትገብራለ ብጣዕሚ ለሕዝነካ ስደት ነይራ ስዑድ ዓረብ ነይራ ዋይ ረማ ሕዘን እዩ በእውነት ኩሉ ግዜ ተስታውሰት ለኻሲ ኩሉ ግዜ ተጠቃዕቲ ኣብ ስዑድ ዓረብ ሃምዚ ገጥዮም ገንዘባ ትትፈልዐት ነባሪት ስዑድ ዓረብ ገንዘባ ትትኽሓደት ነባሪት ስዑድ ዓረብ ጥራይ ነብሳ ውፅኦም ላፈራርሑ ገንዘብ ሓውሊ ወይ ከዓ እዛ ፊድዮ ክለቃ እዮም ላፈራርሑ ኣብ ስዑድ ዓረብ በቃ ኩሉ ገንዘብ ኩሉ ሲ ኣብ ስዑድ ዓረብ ኩሉ ስዑዲ ታዩ በደሉ ታዩ ገይርናቱም ሰባት ለለ ልደግፍካዮ ገርሂ ኢልካ ልደግፍካዮ ወይ ልፀጎሞ ወይ ልበሎ እንድሕደግፍካ ኣብ ስዑድ ዓረብ ድንሃጓል ሓሳስ ለኣኸንቲ ዓሻ ለኣኸንቲ ወነደ ይብላ ክበሃል ኣቱም ሰባት ኣሕና ኮ ሰውነ ኢና ድሮማ ግን ማን ሰው እንትንኻስ ኣይርድአልካይ ካብለ ለሕና ብዙሕ ነገር ስለልንፈልጥ يعني መንገዲ ብዙሕ ነገር ተሸጊሩ እንደ በቸም ትፈልጣ ይኹን በተለይ በባሕር ምፃእ ማለት ብዙሕ ነገር ኢላ ምህረካ ኩላትና ኮ ትምህርና ዓድና ለመፂና ጽቡቕ ሓሊፍና ሕማቕ ሓሊፍና ግን ኩሉ ነገር ትምህርቲ እዩ ከተወስደሉ ስለዚ ኣብ ስዑድ ዓረብ ድንህና ሲኣኽለና ወይ መጥቃዕቲ በዚሕና በእውነት በተለይ ማሕዋተይ ሃምዚ ካብዚ ዓዲ ኸይደን ብዙሕ ነገር ድብለኒ እዋ እዛ ተርኮ እዘን ብሚድያ ልወፅእ ኢና ዝፀውለና ውሽጢ ለኮ ካዝ ኸይደን ለኮ ህንደይ ነገር ኮነ ኢልትሓበለ ይወፅእ ላ ሚድያ ትፈልጣ ዲኸን ብዙሕ ነገር ይድፍፀም ኣብ ዓዲ ዓረብ ነይረና ኣሕዋትና ሲ ለዓዲ ሰዓት ለማ ብዙሕ ነገር ይድፍፀመን ብዙሕ ነገር እየ እንዳግንያ ገዝአን ይኽድዓ ገንዘበን ይብልዓ ብዙሕ ነገር ይዕውድወን ቤተሰብ ፀሊኦም ለቤተሰብ ንኸይድ እምበራ ብዙሕ ነገር ልበልኒኦም እዚ ግን ኣያውፅእ ወይ ለሚድያ ድሚድያ ግን ልተወሰነ እዩ ጥራይ ልወፅም በይ ብዙሕ ገበን እዩ እኒኦም ዓዲ ዓረብ ድነብራ ኣሕዋትና ሲ ዓደን ተኣትላሲ ብዙሕ ነገር እየ እንዳጋጠማተን ስለ ሚድያ ሊወፅእ እዩ እምበይ እና ኩልኽን ትጠንቀቃሉ ኩልኻትን እየ ድብለክን ኣብዚ ድንእኸን ኣሕዋተይ ተቐባሊ ኣሕዋትኻትን ይቀበልኽን ፍቅረኛስ ኣይትእመና እሱ እዩ ንህኒ ኢልና ኧረ ብጣዕሚ ኢና ንሽወድ በተለይ ኣጓላት ኣሕና ብጣዕሚ ኢና ንሽወድ በተለይ እንድሕ ፍቅርና ለለ ዕጉራት ኢና እሱ ብለይ እሱ ሲ ካሊእ ሰብ እኳስ ለለ የመሰለናይ እና ኩልና ትጠንቀቃሉ ደቂ ዓበይቲ ንጠንቀቕ በእውነት ንጠንቀቕ